السلام علیکم گلیں راج، مرچی سفر مئے کراچی اور مئے سفر العثمان، اے سفر الشہزادہ، بلے 10 پاسنجر، اے وڑ مکنے پاسنجراں، شمے وجہ چہ پتہ دگہ مردم باز تکلیف بی کہ شما زانک نہ رو۔ 10 پاسنجر کینسل کتا اور الشہزاد مرچاں یعنی لگیج نیست۔ کرایہ بھی 3000 روپیہ ہیں اور مثال پدا کینسل کنا تو زانے سک مہنگا پڑی۔ نو ہمے وجہ چہ مئے سفر پدا نورا۔ شاباش العثمان ءَ۔ الشہزاد ءَ اوں گناہ نہیں، ٹرانسپورٹ ءَ شاباش ہیں، لکھ منت کہ مارا پدا سیٹ داتگی۔ ما چہ سلسلہ ءَ روگا ایں۔ شمارا دیما پیش داریں اور ہمیشہ بھئی بلوچستان۔ یعنی خالص اگر تو سے مردم بہ بے 15000 کلدار ترا خالص کراچی سر بیگا لگی۔ باقی درد گانا ہیں چی بگوشے، یعنی روگ آئے کہ 50000 خالص یعنی خرچ ہیں۔ یعنی روگ آئے کہ سے چار مردم یک جگہ بروتے۔ خالص کرایہ۔ ہمیشہ گلیں راج آخرکار ما آتکو اورماڑا سریں۔ اورماڑا نیلیں زرے لوکیشن ءَ بچارے۔ آئے آئے، هذا الشكل نمونہ، مرحبا یا شیخ۔ اے وجہ شمے نیلیں زرے سن سیٹ ءَ چیک کنے، سن سیٹ ءَ۔ ہاں، سن سیٹ گوشاں۔ روچ کپتا ادا، اے روچ ایں۔ روچ بھئی دریا سوار ایں۔ ہمیشہ شمے بھائی نیلیں زر۔ ایوہ۔ شمے بزی کنڈگ۔